اهي ڀڳوان جي ڀڳتن جي ليلائون شروڻ ڪرڻ سان، ٻڌڻ سان ئي هردي ۾ اننت آنند جي پراپتي ٿيندي آ. بنا تپسيا ڪري، بنا مالا سٽڪائي، بنا ڪجهه ڪيئي انسان ڀوساگر پار ٿي ويندو آ. اگر ڀڳت ۽ ڀڳوان جي ليلا ۾ من رمي وڃي، ٻه آنسو وهي اچن، هردي گدگد ٿي وڃي. ڪڀي ڪڀي ڀڳوان ڪو ڀي ڀڳتون سي ڪام پڙي. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. ڪڀي ڪڀي ڀڳوان ڪو ڀي ڀڳتون سي ڪام پڙي. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. ڌيان ڏيو ڀائي ڪلپنا ڪيو. آها ٻيڙيء ۾ ڀڳوان وراجمان ڪيوٽ هلائي رهيا آهن سيتا مئيا لڇمڻ جي رام جي ۽ گنگا جي وچ ۾ ٻيڙي پهچي وئي آ ڀائي. چلي ناو گنگا ڪي ڌارا. راما هو. راما هو. راما هو. هو راما هو. چلي ناو گنگا ڪي ڌارا. سيا رام لکن ڪو پارو تارا. پرڀو ديني لڳي نائوت رائي. ڪيوٽ ڪهي نهين رگهرائي. ڪيوٽ منع ٿو ڪري. ڇو ڀائي؟ هڪ ئي بزنس ڪرڻ وارا آهيون پرڀو، ٻه هڪ واپار ڪرڻ وارا هڪ ٻئي سان لين دين نه ڪندا آهن. نائي نائيء وٽ وار ڪٽائي پئسا وٺندو آهي، ڌوٻي ڌوٻيء جا ڪپڙا ڌوئي پئسا وٺندو آهي. لڪشمڻ مهاراج غصي ۾ ڏسڻ لڳا. توهان غصو نه ڪيو ڀئيا، مان صحيح ڳالهه ٿو چوان. ڪيئن ڀائي، توهان جو اسان جو واپار ڪيئن هڪ ٿي ويو؟ ڪيوٽ چوڻ لڳو، پرڀو مان ننڍي سي ٻيڙي هلائيندو آهيان. اڄ مان توهان کي گنگا پار ڪري رهيو آهيان. هڪڙو سمي منهنجو به ايندو، منهنجو ڪل خاندان توهان پنهنجي پريم جي ڀڳتيء جي ڀوساگر جي هن ٻيڙي کون ڀوساگر کون پار ڪرڻ جي لاء ڀڳتيء روپي ٻيڙي ۾ ويهاري اسان کي به پار ڪري ڇڏجو. مان ننڍي ٻيڙي هلائيندو آهيان، توهان ته وڏو ڀڳتيء جو ٻيڙو هلائيندا آهيو. مان گنگا پار ڪندو آهيان، توهان ته ڀوساگر پار ڪندا آهيو. چئو هري رام. نائي سي نه نائي ليت، ڌوٻي سي نه ڌوٻي ليت، the ڪي مجوريا يي جاتي ڪو نه بگاڙيي، پرڀو آئي ميري گهاٽ، تو پار مين ني اتار ديني، جب آئون گا مين توري گهاٽ، تو پار موهي اتاريو. چلي ناو گنگا ڪي ڌارا، سيا رام لکن ڪو پار اتارا. پرڀو ديني لڳي ناو اترائي، ڪيوٽ ڪهي نهين رگهرائي. پرڀو پار ڪيا مين ني تم ڪو، پار ڪيا مين ني تم ڪو، اب تو موهي پار ڪري. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. ڪڀي ڪڀي ڀڳوان ڪو ڀي ڀڳتون سي ڪام پڙي. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. جانا ٿا گنگا پار پرڀو ڪي وٽ ڪي نام چڙهي. بولو رام سيتا رام. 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 اڄ ڀڳوان نارائڻ کي ڪم پيو. نارائڻ ڀڳوان کي به ڀڳت جي ياد آئي. ادالڪ مهاراج، ڀڳوان جا ڏاڍا پيارا رشي، سنت، مهاتما، ڀڳوان جا ڀڳت، انهن کي آتمڪ آواهن ڪيو. ادالڪ مهاراج آيا، پرڀو اڄ هن.